سزا اها هئي ته اکين کان کسجي ويون ننڊون. سزا اها هئي ته اکين کان کسجي ويون ننڊون. ڏوهه اهو هو جو گڏ جيئڻ جا خواب ڏٺا هئا. بيوفا محبوب ۽ جيڪو سالن کان وڇوڙو ڏئي هليو ويو. هن پٿر دل پرين لاء قلم کڻي ٿو. ڳوٺ غلام اڪبر خاصخيلي کان علي اڪبر خاصخيلي. جنهن ماڻهو سان مون زندگي جي هر موڙ تي وفا ڪئي. جنهن ماڻهو سان مون زندگي جي هر موڙ تي وفا ڪئي، اڄ اهو ئي ماڻهو منهنجو دشمن ٿي بيٺو آهي. هن جي اڳيان منهنجي وفائن جي ڪا به اهميت ناهي رهي، پر شايد هن کي اها خبر ناهي هي زندگي هن کان سوا اڌوري آهي ۽ نٿو گذاري سگهان هن کان سوا هي زندگي. هن جي وڃڻ کان پوء آئون هڪ زنده لاش بڻجي ويو آهيان. هن جا ڏنل سور منهنجي سيني ۾ اوچتو جاڳندا آهن ۽ آئون پوء پنهنجا هوش وڃائي ڇڏيندو آهيان. پر هن بي رحم کي رحم ڪٿي ٿو اچي جنهن جي سيني ۾ دل ئي ناهي. پوء هو ياد ڪرڻ ته پري جي ڳالهه پر ڪٿي اسان جو ذڪر به ڪونه ڪندو هوندو. ها، ياد ڪرڻ ته پري جي ڳالهه پر ڪٿي اسان جو ذڪر به ڪونه ڪندو هوندو.